بیائے زرے او بچیگاں، بیائے زرے بچیگاں۔ بلوچی گدار نازک، دہمی در، نبشتہ کار سید ہاشمی۔ چہ دومی سیر ءَ رند نازک ءَ دیست کہ جامی ءُ ماہل ءِ پت ءِ گند ءُ چار ءِ تہا ہم مزنیں دگری یے نیست۔ جامی ءَ وتا ملکت نیست ات۔ پنچ ءُ شش ماہ ءَ رند نازک ءَ ہمے سما کپت کہ گوشئے زاناں جامی، جامی نہ انت، بلکیں ماہل ءِ پت انت۔ وتی لہتے سوری پروشت ءُ راچنے بست ءُ جامی ءَ داتی۔ جامی بندرا ہم آبادیں مردمے نہ بوتگ۔ البت جامی ءِ پت سپری بوجیگانی جوانیں ناودائی ات۔ آئی ءِ کٹ ءُ پیدائش ہم بد نہ ات۔ پدا آئی ءِ لوگی باز جوانیں جنینے ات ءُ مزنیں کاروے ات۔ پہ وتی لوگ واجہ ءِ کوپگ ءِ سبکتر کنگ ءَ ہر سباہ ءَ وتی لوگ ءِ تہا تینی نگن ءُ ماشینکی بہا کتگ ات۔ گور ءِ موسم ءَ گور بوٹی پکگ ات ءُ مربا ءِ وہد ءَ مربا۔ بزاں اگاں جامی ءِ پت داں سال ءَ میاتکیں، ایشی ءَ چہ بوجیگ ءِ ہدابند ءَ پہ آئی ءِ نام ءَ وام نہ زرتگ ات ءُ وتی لوگ ءِ ہرچی انچو کشتگ ات۔ چک ہمے دوئین اتنت، زرک ءُ جامی کہ آئی ءَ چہ ساہ ءَ دوست اتنت۔ یک سباہے آئی ءَ چل ءِ سرا داراں گاسلیٹ پر ریتکگ ءُ ڈیلے جتگ ات ءُ گاسلیٹ ءِ ڈبی دست ءَ ات کہ پاد بیت ءُ دریگ ءَ ہیر بکنت کہ بوجیگ ءِ واہند ءِ بچ ءَ شومیں ہال آورت کہ بوجیگ چہ کراچی ءَ در اتکگ ءُ بمبئی ءَ روگ ءَ بوتگ کہ آئی ءِ لوگ ءِ واجہ ءَ دردے ءَ گپتگ ءُ یکیں شپ ءَ ہدا ءَ وتی مال کتگ ءُ چار روچ ءَ رند بوجیگ بمبئی ءَ رستگ ءُ چہ اودا سیمش دیم داتگ۔ گوں اے ہال ءِ اشکنگ ءَ آئی ءِ دل تست ءُ گاسلیٹ چہ آئی ءِ دست ءَ لگوشتنت ءُ آئی ءِ جند ءِ سرا رچان ءَ دانکہ آس ءَ رستنت کہ آس ءَ باہند کت۔ جنین بے ہوش کپتگ ات کہ آس ءَ پیلوشان کت۔ دانکہ مردم اتکنت، جنین آس ءَ چہ کٹ ءَ برتگ ات۔ جوانیں زانتکار ءُ درمانکارے نیست ات۔ چارمی روچ ءَ اے ہم ہما راہ ءَ شت۔ زرک ءَ پیسرا سیر کتگ ات، پمشکا وت ءُ مرد ہر دو مات ءِ لوگ ءَ اتکنت کہ جامی تہنا مہ بیت۔ دانکہ جامی ءَ سیر نہ کت، اے ہمدا اتنت۔ جامی باز شرادتیں ورنائے ات۔ دگہ لہتے سنگت ءُ پجاروکاں باز زور جت کہ جامی ءَ ہم چو کہ وتا بیراہاں بہ پریننت، بلے ریپینتش نہ کت۔ میتگ ءِ کماش واجہ گزابیگ پہ جامی ءَ پرے ہبر ءَ زہر ات کہ پرچا چو کہ دگہ مردماں ہر روچ آئی ءِ سلام ءُ درہبات ءَ نہ روت ءُ اگاں کارے ہم کپیت پہ آئی ءَ نہ روت۔ واجہ گزابیگ ءَ نہ زانتگ ات کہ اے درست زانتکاریں زرک ءِ کار انت۔ واجہ گزابیگ بے ترانگ ات کہ زرک ءِ ترزتک آئی ءَ پہ کجام رزوائی ءَ رسینتگ ات کہ بنگیج ءَ ریپینتگ ءُ گوشتگ ات ئے کہ ترا گراں۔ رندا لاپی پر کت۔ گڑا پہ چیر ءُ اندری گوں وتی یک ربالو ءُ دلارے ءَ سیری دات کہ بزگیں زال چکی درداں وتی مال کت کہ تر مروچی ہم زرک چہ آئی ءَ بے ترانگ نہ انت۔ چونائیگا زرک ءَ وتی بیرانی ءِ بہرے گپتگ کہ گزابیگ ءِ جند ءِ گواری من دگرانی امبازاں دور داتگ ءُ پدا ایشی ءِ جنک ءَ ہم وتی مات ءِ رہبند گپتگ، بلے زرک ءِ دل انگت ہم پہ وتی دوتکیں تریزتک ءَ زہیر نال ات۔ زرک ءَ اے گپ گوں دگہ کس ءَ نہ جتگ اتنت، بلے چہ جامی ءَ ہچ چیرے نہ داتگ ات۔ یک رندے وا اے بے جیڑہ ءُ بے پساتیں جامی ءِ ہوناں ہم لہڑ زرت، بلے پدا ہمے زرک ءَ سارت کت ءُ گوشت، ادا جامی، ہر کس کہ وتی مسترینانی ہبر ءَ نہ زیریت، انچش بیت۔ مئے تریزتک ہم کمے باز میاریگ ات۔ ما وس کت کہ آئی ءِ سٹ ءُ دور مارا وش نہ بنت، بلے مارا پہ دپی وارت۔ آسر چوش بوت۔ البت اے گپ ءَ ترا گوشاں کہ اے زردار، مالدار ءُ کماشانی سرا واجہ ہدا وت یک انچیں دور ءُ باریگے کاریت کہ نہ پہ اشاں لج پش کپیت ءُ نہ کہ غیرت۔ اے گریبانی حقاں وت روچ نیم روچ پچ دئینت۔ چیزے وا پچش داتگ کہ من ءُ تو وت گندگا ایں، پہ منی نزا چد ءُ گندتر ہدا کس ءَ مکنت۔ بلے انگت ہم چاریں باریں دیمترا چی بیت۔ چہ جامی و نازک ءِ سیر ءَ رند یک شپے نازک ءَ شانگے سرا کپت کہ جامی ءَ حیران کت کہ چی بکنت۔ پمیشکا درک ءَ شت و وتی گواری زرت و آورت۔ زرک حیران ات کہ چے گپے، بلے وہدے کہ نازک ءِ چم پہ زرک ءَ کپتنت، آئی ءَ بچکندت۔ جامی ءَ درائینت پہ بہمانگی، ادا زرک اے مرتگ ات پہ شانگ، بلے انی گنداں کہ شر شر ءَ نشتگ و بچکندگ ءَ انت۔ زاناں ایشی ءِ درمان تو ئے؟ زرک ءَ اے گپ کمار نہ کت و گوشت، شر انت، تو برو منی واسطہ چائے بیار۔ وئے چاہ ایوکا پر تو، من و نازک ءَ بزاں کجام میار زرتگ؟ تو وت ورے بیار گوں، بلے پہ نازک ءَ من وت روان و درمان کاراں۔ چہ جامی ءِ روگ ءَ رند ہر دوئیں گواراں سیرے کندت۔ رند ءَ دانکہ دیرا نشت و دیوانش کت۔ گپ ءَ واجہ گزابیک ءِ ہبر در اتک۔ زرک ءَ گزابیک ءِ چادر مرچی شر ششت و تاپا دات۔ زرک گزابیک ءِ گپاں جنان ات۔ نازک ہم ترانگ ءَ کپت کہ چتور آئی ءِ ربالو آئی ءِ لوگ ءَ اتک و چتور ماہل ءِ پت ءَ آ گازے ءِ مال نہ کت۔ رند ءَ زرک ءَ دیم گوں جامی ءَ ترینت و جست کت، جامی، مرچاں گزابیک گوں تو چون انت؟ گوں من چون انت؟ ہما پت کشتوئی انت کہ پیسرا بیتگ۔ بلے تو زانئے کہ اے پریگیں سالے بیت کہ اگاں یک ماہے ادا انت، دگہ چار ماہ درملک انت۔ نزاناں چہ جنجالے ءَ گپتگ، بلکیں نوکیں کار و روزگارے ءَ گلائیش انت۔ اشانی کار و روزگار دگہ چی انت، بے کہ دگرے مال ءِ پشت ءَ کشگ۔ زیکیں روچ ءَ گازے ءَ تلکش جتگ و زامات ءِ چمدار اتنت۔ یکیں شپ ءِ توک ءَ گوست کہ مالدار و مگیم بیتنت۔ نی و کسی پرواہش نیست۔ ہئو، ہدا ءَ پہ کس ءَ زار نہ ات، نازک ءَ درائینت۔ ہدا ءَ اگاں دئیگی انت، پہ شرپ و عزت بدنت، دزی مہ پرمائیت۔ جامی ءَ گوشت، مارا ابا توبہ انت۔ اے جامی و برے برے کپر کنت۔ اے نی بزاں گپے کہ تو جنئے؟ ہئو ادا، ہاں نازک، شریں تو بگوش، اگاں کسے دزی بکنت ہم بزاں ہدا داتگ؟ اناں، ہدا دزی پرمائیت، مارا ابا بیزار و بریگ انت۔ نی شما پہ راہ ات۔ ابا گوشدار ات، اے شپ ءِ گوزگ و دومی سباہ ءِ مگیم بیگ ہمے دزی ءِ سٹ انت۔ پہ دگر ءِ مال ءِ چیر کشگ ءَ اشاں چے بیت؟ مردانی مال مات ءِ شیرش کت۔ نی اگاں ہرچی بکننت، پہ آیاں روا انت۔ چوش مگوش کہ کسے ءِ گوشاں کپیت۔ زاناں تہنا من گوشاں، درستیں ملک سہیگ انت۔ اے ہمے دزی ءِ مال ءِ سٹ انت کہ اے پرے جاہ ءَ رستگ انت۔ History maker Balochi.